السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج و بلوچ قوم۔ فرمان کہ پدا یک ترمپے یک مخصوصیں جاہے برت و قرار دیگ بوت۔ اودا کہ آ ترمپ شت، وتی جاگہ کہ سر بوت، خلقنا النطفة علقة، ہمے ترمپارا یک گپڑیں خونے کنگ بوت، یعنی بزیں خونے۔ نہ، ثم خلقنا النطفة علقة، ہو، اے ترمپ یک بزیں خونے۔ فخلقنا العلقة مضغة، پدا اے گپڑیں خون، یعنی بزیں خون، اے یک چنڈے گوشت، مضغہ یعنی لنکہی، ہمے اندازہ کہ بجائے و ایری بر۔ سبحان اللہ۔ فخلقنا المضغة عظاما، پدا ہمے چنڈکی گوشت پہ ہڈے بدل کرت۔ فكسونا العظام لحما، پدا ہمے ہڈارا گوشت مان پوشت۔ فرمان کہ ثم انشأناه خلقا آخر۔ نوں پدا ہمے انسان ءَ را ما دگہ یک چیزے کرت و پیدا کو۔ چہ پیم؟ چونکہ قرآن کریم مکملیں دورانی رہشون ایں۔ آ دور مردمانی گورا اینقدر فنی و سیاسی و تحقیقاتی نکتہ نہ بوتہ کہ دگہ یک رگی و دگہ یک ریشگی و دگہ یک روتگی و دگہ یک اینگر و آنگرے بزاننت۔ آناں فقط ہمے گو کہ اول ترمپے آپ، پدا خونی، پدا گوشتی، پدا ہڈی، پدا ہمے ہڈارا گوشت مان پوشگ بی کہ اے گوشت ءِ ہمراہی ءَ کہ اے پوست انسان ءَ را پوشائینگ بی، اے کلیں احساسات ہمے پوست ءِ تہا آیاں۔ یعنی سوچنی، انجکشنی چیزے کہ ما جنیں، یک کنٹکے کہ مارا لگی، اولی برا گوں پوستا کہ لگی، ہما دمانا مردم را ای پدردی محسوس بی۔ اے تمامی یعنی محسوس کنگ ءِ بود و کمال پوست ءِ تہا انت۔ نوں پدا ہمے انسان کہ اولا ترمپے و پدا بزیں آپے و پدا گوشتے و ہڈے و پدا ہڈے سرا کہ گوشت پورا کنگ بیت و انشأناه خلقا آخر نوبت کہ یعنی دگہ یک قسم مخلوقی بی، نوں آئی اعضا گیش انت۔ دستی، پادی، چمی، پوزی، گوشی۔ سبحان اللہ۔ اے درا گیش انت و یک مدتی انسان ہمودا کہ فی قرار مکین، یک قرار جاہی رو تو ہمودا جاہ منند بی، ہمودا یک مدتی گوازینی کہ پہ زند شرط آئی کمترین مدت 7 ماہ ہم بی، 8 ماہ ہم بی، بلے چہ 9 ماہ گیش کہ بی گڑا پریشانی ہے۔ مشمے بلوچی تہا ہست، ہپتوئی، ہشتوئی۔ سبحان اللہ۔ ثم انشأناه خلقا آخر، پدا دگہ تخلیقی تہا کارنی، دگہ رنگ و ڈنگی تہا کارنی، دگہ ادا کہ پیداک بی سلامتیں انسانی، چمی، پوزی، زندگی، گریوگی، فریادی، تمام چیزی گونا۔ فتبارک اللہ احسن الخالقین۔ گڑا ہر قسمیں بود و کمال و برکتانی واہندیں اللہ، کہ بہترین پیدا کنوکی، لقد خلقنا الانسان فی احسن تقویم، بہترین ڈیل و بالادی تہا اللہ ءَ انسان پیدا فرمائے کہ آئی ہر یک چیزے ءَ را یک کششی و جاذبیتے ہست۔ ایش انت انسان۔ فرمان کن، او بنی آدم، کہ تو چہ یک ترمپے ءَ و چہ یک خاکی خلاصہ ءَ کہ پیدا بوتگے و پدا چہ اے مرحلہ ءَ گوستگے و پدا اہتگے کہ یک مکملیں مخلوقے ءَ کہ پیدا بوتگے کہ تبارک اللہ احسن الخالقین ءِ نشان و ثبوت ءَ، نوں دیما چے ہم؟ دیمے درس ءِ تہا انشاءاللہ۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔